ریش سفید؟ کنی بگو کنان دیوانه، در این حیات از همه چیزی که بسیار میخواهی چی هست؟ خوب شوم و سلامتیم نقش شود و با خانم بانو خاندار شوم. نه، این خیل بگو. برای این یک بنده پاک و مسلمان را باید خرسند کنی. یک بنده پاک و مسلمان؟ بله، عیناً همین خیل. بنده پاک و مسلمان ما هجری است. من خواستم او را خاندار کنم اما خیر، نتیجه او را خاندار کردی؟ بسیار خواستم اما نشد. بابای ریش سفید، اگر خواهیش کنم با من راهش را نشان میدی؟ روی از قد و بست شرم کن مردک کپا کلان. یک مسلمان را خاندار کرده نمیتوانی و باز از من راه و از خدا شفا میخواهی. بردار خلطه. چرا دشنام میکنی؟ برادر به این گپ ها اهمیت نده. ای بابای ریش سفید، اهمیت نده میگویی اما کلمه هایی که گفتی یعنی به جای های ناخوب میروند و این خیل نمیشود؟ این خیل نمیشود؟ این خیل باشد انا این خیل میشود. مرا گوش کن. با ریش سفید گفتیم، حرمت کردیم، دست نبرداشتیم، اما این خیل نمیشود. گپ نزن، خاموش باش. رو هجری را خاندار کن وگرنه یک عمری که داری شفا نمیابی، همین خیل معیوب میمانی. مرا نزن. استاد نزنید. برای چه بزنید؟ چه بگید؟ چی نمشید؟ اندک بزن تا بگی. مرا گوش کنید. من باید هجری را تعجیلا خاندار کنم. برای او یک قطار عروس میابیم، یک تاش نشود دیگرش رو میابیم. در حال به هجری گوید که آماده شود. دخترها را باید ببیند. زود باشه چه ایستاده اید؟ خدا بزنه کانون تلخ کف میکدی. این آمی؟ من کنانم. چه خیل کدا کنانی دیوانه. نه آشنا، این آدم رو دستگیر کرده نمیتوانه. او رو همه طرف ها محافظت میکنه. این کارو نکنید اما که اکرم جانم، خورسال نمیشود که نبیراتون توی میشود. اگر ابیرم را به آغوشم دهند شاید آن وقت کلتکی لس را ببخشم. سوپر. با فکری من بسیار خوب شده است. وای کن این رو با تلفن من گذارون. بگیر زودتر بزن. سبحان، تو با کجا می روی؟ بین دیگر طاقت دیدن تو را با او حریف پس ندارم، فهمیدی؟ من می روم. روی مرا حتی نخواهی دید دیگر. سبحان، ایست نرو التماس. من با تو همش رو می فهمونم. چی میگوی اونم؟ در کجا هستی؟ مثل سیمچوب کردی مرا. من جایش رو فهمیدم، در حال بیا. میایم بسیار نلا. تنها نیا، با گروهی یاری رسان بیا. او رو ارمی امریکا محافظت میکنه. فهما کدام گروهی یاری رسان را میگویی؟ چه سفسطه میگویی تو؟ او را ارمی محافظت کند، من و تو هم ارمی میشویم لازم شود. خاموش اسلقی، خودش تنها ارمی میشده است. اوف، خاموش کن اولا، خاموش کن. تمام من هم یاد کردم. چه خیلی یاد نمیکنم. قول میدیم که در تعطیل ما میخوریم. تمام، خیر میبوسم تو رو. چیکار میکنی تو؟ چی گپ است؟ خدا رو
چی میدونی ها؟ نزن بشرم. اینجا بیا. آرام ایستو. سوهان سرایم کن. بیشرف. ابله گوش کن لعنتی. اگر من و افلاس رو نمیکشتم اون سینان رو میکشت. اگر تو رو باری دیگر در نزد سینان رو بینم تو رو نیز میکشم. من رو فهمیدی؟ عشقم برای تو سورپریزی دارم. امشب در طرف خانه آریانا شام میخوریم و با عشقم رو ببین برای من چی کارها میکنه. تمام جانم. ساعتی 22 در آنجا میشوم. آدم افلاس این رو از اینجا توزن میکنیم. بسیار خوب. کاری خیرست تمام. در باباتی اینجا آتش میکنم. گلها را ببین از نام کی آمده باشد. جانم امشب برای تو سورپریز دارم. ساعت 22:00 در طرف خانه با میخوریم. عشق یک توی تو سیاه. بعدم افتاد. جانم عشقم خواسته است که سورپریز کنده. تولین جان کار حل شد. همه چیز مثل نقشه کشیده همون است. آنها امشب خانه دار می شوند. با خبر باش. بسیار خنده و ورطاموز دید. زهرا جان این گلها را کی فرستاده است؟ زیا جانم فرستاده است. زیا ستاره من با او موافق نآمد. به خدا چی دروغ گویم او را دوست نمیدارم، اما او به تو عاشق است و تو نیز با او خوشبخت هستی. زهرا جان شما چرا خانه دار نمیشوید؟ سفسطه نگو سمی. میدونی که بابایم و خوریم رو حتی نمیخواهد. چی کار کنم؟ چی خیل کنم؟ با فکرم تو نادرست فکر میکنی. اما که اکرم آدم ملایم است. با همه کارهایی که کلتکیلس کرده است نگاه نکرده او را میبخشد. چی خیل میبخشد سمی جان؟ زهرا جان من برای تو سورپریزی دارم. یک روز ما
дар бораи шумо бо амаки Акрам суҳбат доштем. Суҳбатҳоро бошад ман сабт кардам. Ту бояд инро шунавӣ. гӯш кун. медонам ки аз калтакеллас нафрат доред, аммо зуҳро ҳам ӯро бисёр дӯст медорад. бояд байнашон дигар надаравӣ. аз ин ба баъд ба хонадоршавии зуҳро ва калтакеллас иҷозат медиҳам. агар хонадор шаванду ман хабардор нашавам, ин тавр хубтар аст. ин хел накунед амаки Акрамҷонам, шумо магар намехоҳед ки соҳиби набера шавед. агар абирамро ба оғӯшам диҳанд, шояд он вақт калтакелласро бубахшам. аз ростӣ аз ростӣ? این آدم را چی خیل دستگیر میکنیم؟ محافظانش را نمیبینی؟ ای اونر بسیار گپ زده نیست. اول باید به درون درویم. چی خیل به اونجا میدرویم؟ من یک نقشه دارم. گپ نزن، راه کرد. این تو را با نقشت خاموش شو. бале акай канон, ин дафъа ҳиҷриро ҳатман хонадор мекунем. арӯсе ки ҳозир мебия, ҳиҷрӣ 100% қабулш мекунад. ҳиҷриро гуфтум агар ҳамеша қабул накунӣ ку ба ахдо мегиримш. ӯ чӣ гуфт? ӯ гуфт ки иншолло ҳамеша қабул мекунам ака. иншолло ба хайр аст. иншолло. ака, ана маҳтобро омад. ҳеҷ напурс ширинам. ин корҳои падарам аст. чӣ будааст? гапи канони девона гуфтани одамро шикастан намехостааст. кадом вақте дар корҳояш ёрӣ расонида будааст ва корҳояш равнақ ёфтаанд. ака канон, куҷа? ба ман гӯш кун. ба касе нагӯӣ боз, а? яъне агар шунаванд ки ба бачае ки пештар надидам хонадор мешавам, шарманда мешавам. ба падарам мегӯям ки бачаро дидам, маъқулом нашуд. тамом шуда меравад. шаби маҷнун ба лейли гуфт эй ошиқи шайдо туро ошиқ шавад пайдо. ин хел нигоҳ накун. мо ин духтаро барои ҳиҷрӣ даъват кардем. тайлоқ бахшиш ака. бигир ҳиҷрӣ, ту бигир ҳиҷрӣ. бигир ин духтарро хонадор шав. агар шифо ёбам, ман ҳам бо бону хонадор шавам. аз куҷо меёбам ин ҳиҷриро? мо бошинос нестем ку. танҳо номашро медонам ҳиҷрӣ. ҳиҷрияш ҳамин бошад, а? ҷаноби ҳиҷрибой? лабай хола. ман гулшан. ман ҳиҷриям. касофат. ака, қасам мехӯрам ки ҳиҷрӣ баъди 30 сония розӣ мешавад. агар розӣ нашава, ман номард ака. рост мегӯӣ? ака, ҳозир насиб бошад ҷабо мебурем, рост хонаи бону барои хозгирӣ барои худат мерем. меравем хозгирӣ? кӯдакои бахдор. иншолло меравем. иншолло худоям моро мешунавад. омин. бубинед ҷаноби ҳиҷрӣ, мо одаме ҳастем ки дунёи фикрҳоямон як нест. яъне гуфтаниям ки гапро дароз накунем. вақти шуморо ҳам нагирам. бале, саволи хуб. шахсоне ки дунёи фикронияшон як нест хонадоршавиашон ҷоиз бошад? нафаҳмидам. устода мебуд аз он мепурсидам. чӣ хел савол? кадом устод? ин хел бошад худам ҷавоб гӯям аҷабо. амри маъруф карда будам, ба ин савол ҳам худам ҷавоб медиҳам. ту маро масхара карда истодаи чӣ? ҷоиз нест. чӣ хел? хонадор шудани шахсоне ки ақидаҳояшон дигар аст ҷоиз нест. чунки одаме ки дунёяш дигар бошад, охираташам дигар аст. чӣ хел яъне? ту рӯи рост маро рад карда истодаӣ? ту худатро кӣ фикр мекунӣ, а? ту маро чӣ хел қабул намекунӣ? бо ту хонадор намешавам, ҷоиз нест. ту аз ҳозир ба сари ман дод мезанӣ, баъди ту худо медонад ба сари ман чӣ балоро меоварда бошӣ. дар он ҷо чӣ гап аст? ҳиҷрӣ духтарро маъқул накард. ин бача маро шарманда кард ку. инҷо биё, ман туро ин хел намегузорам. нисбати ман ин хел беҳурматӣ намекунӣ.
сардаи маро маъқулам нашудӣ. тоба кардам худо. اینجا دعوت میکنی یا آمدم نمیخواهم میگویی؟ гуноҳ аст. сардаи маро. ай худо бутарси духтар. تو مرا مسخره میکنی؟ خدایا مرا ببخش. خدا تو رو زند احمق. مرا ببخش خدایا. قدر دختری جنگره بود هستی. ака багдо мароз мегӯм ҳами ҳиҷрӣ мара дуругу кадоӣ. ака ҳиҷрӣ нагирад ман мегирам, қасам мехӯрам. خاموش бошед. маро гӯш кунед. зуд духтари бокиро ҷак занед. ози занг мезанам. худо гирад шиҷӣ. Are you crazy? Excuse me. دیوانه چرا وای را زدی؟ توجه همه رو به خودمان جلب کردی ساده. نه نفهمیدی. کارت اتاق رو گرفتم. حاضر بعد گذاشتن باغچه ها وای پروفسور رو بهوش میکنم. گرفتم یه برایم. چی؟ این است مگر نقشه تو؟ نقشه خوبتر داشته باشی بگو. خاموش باش راه گرد. اوه падар, ба хотири ҳамхизматат шуда ман ба кадом ҳол гирифтор шудам? Ин хелхозгориҳои шумо дар кадом асро буданд? боварам намешавад ин ҳамон аст. ин бо ман хонадор шудан мехоҳад. бе ин ҳам асабам хароб шудааст. бо ин каме бозӣ кунам. ҳиҷрӣ ту ҳастӣ? бале ман ҳастам. ман санам. салом. ман ҳиҷриама. бисёр аҷиб шуд. вақте шуморо дидам ҳис кардам ки бо ҳам мувофиқ ҳастем. яъне маро аз ту хушам омад ҳиҷрӣ. маро хуш наомад. чӣ хеле аз ман хушат наомада? ҳамаи бачаҳоро хуш меояд. маро хуш наомад фаҳмо? ҷони ман ҳайрон шудӣ. албатта ту дар муқобилат ин хеле зани зеборо дида аз ҳаяҷони зиёд чӣ гуфтанатро нафаҳмидӣ? мефаҳмам барои ман ин хел фазаҳо оддӣ ҳастанд. оддӣ гуфта чиро дар назар дорӣ? ту дар ҳақиқат ширин будая ҳиҷрӣ. боз як вохӯрии дигар ташкил кунем ҳаяҷонат камтар мешавад. худо нишон надиҳад. чӣ хел? дигар бо ту вохӯрда намехоҳам ман, чунки ба якдигар мувофиқ нестем. шумо ба ман маъқул нашудед ва инчунин аз шумо хушам наомад. барои ҳамин такрора вохӯрданамон ҷоиз нест. чӣ? қадатон ҳам бисёр баланд аст. қадди маро бубин баланд нест ку. ту маро чӣ хел қабул намекунӣ? ман зебосанами туркия ҳастам. чизе ҳасти нести ба ман чи аст? боз чӣ гап шуда? нигоҳ ки ҳами зебосанамро қабул накард. зуд бигӯ қабул кардам. аз ту хушам омад. бигӯ аз ман бахшиш пур. зуд бош. خانم گیزم دوست پسرتون همین است مگر؟ خانم گیزم جواب دهید. دختر استوب با کجا می‌ری؟ استوب. جناب هجری جواب بدهید. دوست دخترتون همین است مگر؟ شما با او جنگ کرده؟ تشکر زیاد. به این نگاه کن. 100 لیره داد. پولی بد نیست. بجای بد گذار. زود راه گرد. وای آدم را باید دستگیر کنیم. رفته. ҳиҷрӣ писарам, ту намехоҳӣ ки ман шифо ёбам? با якеш хонадор шав? акаи канон, ман дар ҳаққи шумо дуо мекунам. иншоалло шифо меёбед, аммо шифодиҳанда худо аст. албатта шифо аз ҷониби худост писарам. ту агар хонадор шавӣ бо амри худо, ман ҳам шифо меёбам. рости гап ака, ин духтаро маъқулам нашуда. ҳиҷрӣ, ту чӣ хелаашро мехоҳӣ ки ҳамон хелашро ёбам? аз рафиқонам хоҳиш кардам ки духтаронашонро фиристанду бубинӣ. ба хайр аст акаи канон? албатта ба хайр аст ҳиҷрӣ. туро хонадор мекунам писарам. хоб дидам, дигар чорае надорам. ба мактаб меравем. маро дар хобаш дидааст? туро не, бобои ришсафедро хоб дидам. машалло, машалло. ана онҳо либосҳои моро кашида гирифтанд. килас гурез. ای اونم تو آنها رو نبسته بودی مگر؟ بسته بودم. حتی دهانشان را بسته بودم. معلوم شد که چقدر بسته بوده ای.
نگریزید بیاخری نکنه میپرانم ایسته خدا لعنتت کنه. با من گوش کن. به این اتاق درم. زود. با این طرف آنها میآیند. نقشه کشیدت رو ببین چه خیلی او را دستگیر میکنیم. از عهده محافظانش نمیبرایم. این من از کجا میدونم راه کرد؟ دیروز در آنجا بودیم بسیار خوب گذشت. بله دیدی وای خانم بانو آی روز بخیر جناب کنعان. سلام، ما شما رو به جای میخواسته هاتون میبریم. زحمت می شود. استغفرالله، چه خیلی زحمت. و چیز رو پرسیدنی بودم. اون پسر رو که خانه‌دار کردن میخواسته چی شد؟ ها، آمادگی ها دوام دارن، خانه‌دار میگیریم. ها هجری رو خانه‌دار کنیم بعدم با تو خانه‌دار میشوم بانو. ها تلفن لبای حسنی چی؟ همین شب؟ شد آنجا وا میخوریم. بخیر است که خواقو تندوختی؟ چی میدادم شب رفتم میبینیم. بفرمایید مرحمت. این دفعه تو را عمیق میکشم. بعد از این دستگیر کردن او غیر امکان است. شد همکار، مشکلی نیست. از برای خدا کمی آرام شو. من چنین همکار را با کجا میروی تو؟ ببخش همکار، من یک کاری تجلی دارم، رفتنم لازم. حاضر وقت این است. با خدا بسیار مهم است، چرا نمیفهمی؟ با زهرا وا میخورم، رفته برمیگردم. دختر رو حیف میکنی، زندگی او رو سیاه کردی کلتکیل است. تو به کسی نزدیک شوی رویش رو سیاه میکنی. اما چنین میشود مگر؟ هنر همکارم، تو نمیخوای که من خوشبخت باشم؟ خوشبختی تو رو؟ البته که نمیخوام، من مردنی تو رو میخوام. انشالله جناب اکرم تو رو میکشد. انشالله، آمین میگویم. بکشد من هم از حیات غلامی جانم خلاص میشوم. خیر، من میبرم تو منتظر من نشو. خواب کن، چی کاری که خواهی کن. حیف میشه زهرا. کنو حسنی آدمی ساق نیست. هجری دخترش نگیری گفته با نپرونمونه دارم اینجا. تو گرنگی هجری زیباترین دختری ترکیه رو نپسندید، دختری حسنی رو چیکار میکنه؟ سلام کنون. سلام حسنی، بخیر است؟ چرا ما رو به این بالای کوه دعوت کردی؟ معلوم، بعد اون کار دیگر با تو نخوردیم. من باشم فکر کردم که هجری دختری تو رو معقول نکرد، تو باشی عصبی شدی. نه، از کجا؟ من این کار رو فراموش کردم. این کار جای مجبوری ندارد. درست میگویی، در همه کار خیری است. بله کنعانی دیوانه، وقتی که برای تو جدا کرده بودن در اینجا با آخر میرسد. در کشتن تو هر کسی که به من خدمت کرد خدا از او راضی باشد. تشکر میگویم. من تو رو میکشم، بانو رو میگیرم. خطا پراندم کو؟
خیلی هوا کم تا تاریک بود دوری بدم ایستادم هیچ گم نداره این کارت بوم اصلا بالا سلاح را بده بده بگویم دومولوی دیوونه بو من گفتم میگم پلیسه پلیسی حقیقی منم کمیسر کالومویم زود سلاحت را بده زود من بگی این نولوش کج بوده اشترا هش برویم تو را دستگیر کردم ای دومولوی دیوونه چی خبری کردی به توبه پروری اشترا بگویم برای من چه سورپرایزی خوب کرده است. در اصل من باید آماده میکردم اما جانی من چه خیلی مکانی خوبی رومانتیکی اومده کرده است. یا خدایا این از راستی است. با من تکلیف خانه داری میکند. اکنون بابایم هم راضی است. یا اینکه زهرا به من تکلیف خانه‌داری میکرده باشد. نه آشنا دیوانه هستی. تکلیف خانه‌داری را مردها میکنند. معلوم شد که او میخواد به من تکلیف خانه‌داری کند. دختر در حال بله بگو، اما اکرمی دیوانه را فراموش کن. مرا پاره پاره میکند. اکنون بابایم هم زید نیست. در حال بهانه کرده رازگی بابایم را نیز باید گیرم. خانه‌دار شویم باید در تربیه فرزندان باشم، اما اکرم مرا رها نمیکند. باز این بران است که دردی سرمان شده است. برای این دختر باید مرم. این دختر به همه کارم تحمل کرد. زاغ سیاه، کلتکیله است، داملا سیاه، استاد احمد، نه ایمان ماند، نه دوست، نه استاد. بسیار وفادار برآمد به خدا. دختری هست که زیبی خانه مرا دارد. چرا انتظار است؟ تکلیفش رو کند آخر. خش چیکار کنیم؟ حاضر اگر گویم که وقتش نیست. این دختر با ملتیق مرا پیش میکند. حالا هم منتظر است یا اینکه سرش تاب خورد. از نام زاغ سیاه یا دومولازیو یا کلتکیلس از نام کدامی تکلیف میکرده باشد با همهشون بله میگویم. کنی زودتر تکلیف کن. بله میگویم. کنی برار اون انگشترین گرفته رو برار آخر. انگشتری رو خودش گرفته است. شرمنده کرد مرا. تنها انتظار تکلیف من است. آنها چیکار میکنند؟ حالا تکلیف خانه‌داری نکردند؟ چی میدونم؟ او چرا حالا هم تکلیف خانه داری نکرد؟ من تکلیف کنم مگر؟ چی کار کردن آن را نمیدانم. از همه خوبش تکلیف کنم روی. زهرا و یعنی حاضر من میگویم که یعنی با من یعنی با من سیاه بله منم میگویم که وای با من او کی است؟ کی باشه؟ با من بسیار مانند مثل که من هستم. تماما من نیستم آنجا. من هم نفهمیدم اما من نیستم. زهرا من نیستم میگویم. باز شرم نکرده با وی زن دست به دست صورت گرفتی؟ نه یک لحظه ایست. یا خدایا ای زهرا ایست. تو چیکار میکنی؟ من با او رابطه ای ندارم. ایست همش رو میفهمانم. اونها چرا جنگ کردن؟ من چی میدونم سمی؟ باز آنها رو برای خانه‌داریشون ناز و نوزشون رو برداریم ها؟ خانه‌دار شوه جان ما هم خلاص شود. شد سمی تمام. وای زودتر همه رو پرداخت کن خسته رویم از اینجا. هی پیش خدمت حساب اشترا راه کرد زود. تو سرده تو جنایت کاری. تو عقل داری نداری مرا کجا وردی؟ لیو شوکت بی عقل؟ لیو
خوب شد که با تو واخوردم. من رو از دست این دیوانه خلاص کن. شوکت این چی حال است؟ این دومولای دیوانه خودش رو پلیس کرده است، ما رو دستگیر کرده، دستانم رو بسته به این من دیوانه نیستم. دیوانه نیستم. من پلیسی حقیقیم. آدم پراندی دستگیر کرده به اینجا آوردم. شهر را از جنایتکارها تازه میکنم. همون بکسور دیوانه نیستی که مطرب با بوشی زدیم. تو کایستو چی دیو با پلیس خانه رو آمدی؟ من پلیسی حقیقیم. این جنایتکار آدم پران این را دستگیر کنید. من بکساری دیوانه بس نیستم. دومولای است تو مورم شکستی؟ شوکت ای چی میگه؟ من از کجا میدونم؟ به این دیوانه نگر لباسای پلیس پوشیده دستان ما رو بسته به اینجا آورد. جنایتکار هستین. این جنایتکار این را دستگیر کنید. شادیچه ما رو با دقت گوش کن. این دیوانه رو در حال دستگیر کن و شوکت رو از اینجا آزاد کن. اوه برادر، انا این را عدالت میگویم. چی گم شده؟ جنایتکار را آزاد نکنید. این کس آدم پران پلیس حقیقی را دستگیر نکنید. رهایم کنید. رهایم کنید. آنجا رو ببینید. چی گم است؟ بچه نمانه بگرزد. تست دستگیر کنید این را. اگر از اینجا درایم دالان است. اتاقی او اینجاست. عجبا چند محافظ داشته باشد. خیلی زیاد. محافظ بسیار است. کجا شدی ها؟ کجا میگردی؟ 1 ساعت است که کار کردی زدم. تو باشی با زهرا دلخوشی کرده گشتی. چخل دلخوشی اون است برای خدا ها؟ خب کن چخل گپ زده ایستاده. به این هم از پشت تو با زهرا تکلیف خانه‌داری کردن نتوانستم. خوب صدقه های دختر قبول گشتن. یا خدایا، ینگه حلی هم صدقه کرده بود است که گریخته از تو جانش را خلاص کرده است. گپت رو دانسته گوی. خب تمام. این خیلی باشه تو هم گپت رو خواهیده گپ زن. امشب توییت است دستگیر کنیم جان ما خلاص شود. تنها شب این کار رو کرده میتوانیم، روز نمیشود. از برای خدا چی اینقدر ترسیدی؟ از دستی ما چی خلاص خورده است تا این زمان؟ دستگیرش میکنیم نترس. مردک تو کمی جدی شو. پگاه به کنفرانسی میرود. بعد از کنفرانسی به هواپیمایش نشسته به خونه‌اش میرود. برای همین او را امشب باید دستگیر کنیم. یا خدای مهربانه. کمی آرام شو همکار، کمی آرام باش. یک چای دم کن، نوشیده نقشه میکشیم. یا خدایا، این متهم رو هیچ نفهمیدم. بنا بیرای من همه چیز میزی بدمی خیلنه؟ تشکر بابا جان. شامی همتون بخیر. شام بخیر. شامتون بخیر. بابا جانم. من به خلاصه آمدم. البته که با اجازت شما اگر راضی باشید از پگاه کار رو شروع میکنم. در خانه دلگیر شدم. بهترین خبر، خرسند شدم. برای تو هم خوب می شود ملیس جان. اگر با یگان کار مشغول باشی خودت را از فکرهای بد دور میکنی. پگاه کار را شروع کن. زورا برای ملیس اتاقی کاری آماده کن. نبیره هم پگاه کار را سر میکند. از این جانم خلاص نشد. البته بابا جان شما چه خیلی خواهید. زهرا پگاه میبینی مرا از تیرزه به پایان تله دادی. از کامیراها ثبت رو به دست آرم. بعداً به محبس میروی. چقدر خوب. چی کار کرده ایستاده رفیقون؟ همه به سر کارش شود؟ نیلیس جان، جانم اینها برای تو. تشکر زیاد سمی جان. هیچ چیز نیست، گلها رو اینجا میگذارم. اوه نیلیس جان، یک بار دیگر خوش آمدی به شرکت. یعنی وقتی که تو در اینجا کار میکنی من بسیار هیجان زده میشوم. همزمان خوشم میآید. خودت هم میدونی که با زهرا کار کردن کمی دلگیر کننده است. سلی باشد از او بدتر است. هر دوی اونها با اتاق در اومده از صبح تا شام اونها میدونی دو صحبت میکنن. نمیدونم درباره چی. خودم این رو میدونم. نیلیس جان تکرار هم کنم خوش آمده. و باز بسیار هم زیبایی امروز مثل ما هستی. تشکر زیاد. چیزی نیست، حقیقت رو بگویم.
خسته نباشی. بله زهرا، امروز آخرین روزی تو هست در این شرکت. تو را با این اطلاع دادنت به محبس میفرستم، در آنجا پوسیده میروی. هنگامی برآمدنت چنان سورپریزه میکنم که در حیاتت ندیده ای. امسال برای گلچین کردن طلبه های فعال در مکتبمان بین صنف ها آزمون میگذرانیم. همه شما را به این آزمون خوش آمدید میگوییم. جناب مدیر، از صنف 12 به مگر همین ها رو انتخاب کردید؟ چرا این خیل کردید؟ آنها اونقدر سواد ندارند. استاد شیرالی، برای فهمیش صنف 12 به با آنها یک امتیاز دادیم. تنها امکانیت دادیم. فهم استاد. همه ثبت های روز سه شنبه رو دیدن میخوام. بله از خون. نه اینجا مدیر. چای. نوشی جان. مدیرم به شما قهوه تلخ، قهوه فچ. تشکر زیاد. آماده ایم استاد. رحمت شوکت جان، رحمت. سوال یکم را از فن ادبیات آغاز میکنیم. لطفاً با دقت باشید. در کدام رمان حکایه جولیان نقل کرده می شود؟ کی هستی دختر؟ میدونی تو میدونی؟ ای جونید بیهودابی نکن. او چی می نویسد؟ نه این پای نیست. جواب ها؟ خدا چون درست باشد. آفرین. جواب درست رمان سرخ و سیاه صنف 12 ب و 12 ا جواب درست داده. این بیسواد ها چه خیلی دانستن؟ مادامی که اینها رو انتخاب کردید البته تیاری دیدند. ماشاءالله ماشاءالله، بسیار دانا هستند. چه خیلی که نباشد صنف استاد احمد است. استاد شاگردانش را خیلی خوبتر میکند. یک لحظه ایست اینجا. این نوار رو در دست ثبت کرده به اتاق من میاری، فهمیدی؟ چی گپ است؟ اینها از نام صنف ما برآمد کرده ایستادند. چرا صبحان نیست؟ صبحان؟ پسرم تو چرا در این آزمون اشتراک نکردی؟ نمیدارم استاد، مدیر ما رو انتخاب نکرد. مایلش او انتخاب نکرد، اما چرا من خبر ندارم؟ خرد نیستیم ما البته. چه خیلی که نباشد راهبر این صنف هستم. بله، حاضر باشد سوال از فنی فلسفه می شود. با دقت باشید. دیرکتر احمق به فکر خود صنف ما رو شرمنده کرده مسخره میکنه. من به تو نشان میدهم. همین را فهمیدم که من هیچ چیز را نمیدانم. این را کدام فیلسوف گفته است؟ اوه، این سوال را ببین. بچه ها این را از کجا دانند؟ وای نه گویا میدانی. وای بمانده. چی بود وای؟
ҷунайд аст, пеш худат нанавис. албатта ки Суқрот аст. кани ҷавобоятон бачаҳо? ҷавоби дуруст Суқрот аст. ба ин савол синфи 12 бе ҷавоби дуруст дод. устод, ин саволро чӣ хел донистанд? Ман хеле ҳайрон омадима. Худоё тавба. бобо ҳалолатон бо донистам. ин Суқроти девона боз инҷо баромада. бешараф. хайр биё аз паси мурдаҳо гап назаним обол аст. охирон хандаи ту мешавад зуҳро. ту аввал ба маҳбас рафта азоби сахт мекашӣ, баъд аз тарафи ман зарбаи сахтеро мехӯрӣ. ҷавоби дуруст абдураҳмони ҷомӣ ва алишер навоӣ аст. бале, ҷавоби дуруст Тосқала. ҷавоби дуруст Лавлабу. саволи навбатӣ аз таърих ва фарҳанг аст. қалъаи Карон дар кадом ноҳияи Тоҷикистон ҷойгир аст? ё худо, агар ин саволро ҳам донанд, қандашона зананд. офарин. офарин. кани ҷавобҳоятон? ҷавоби дуруст Дарвоз. ба худо донистам. офарин ба синфи ман. ба синфи ман ана ин мезебад. вале инҳо аз куҷо медонанд? аз куҷо? худо хоҳад ҷо яку насиби мо мегардад бачаҳо. кани шунидед? ман нафаҳмидам устод Шералӣ, ин танбалҳо чӣ хел ҷавоб метаҳанд? устод шумо онҳоро интихоб кардед, албатта тайёрӣ дидан. аммо чӣ хел тайёрӣ дидан ман ҳам нафаҳмидам. бале рафиқон, саволи навбатӣ боз аз фанни таърих. аввалин подшоҳи сулолаи усмониёнро бигӯед. интернет гум шуд бачаҳо. интернет гум шуд. интернет нест. шавҳари Хуррамсултон? шавҳари Хуррамсултон нест охир. ортиқ ҷавобро гӯед охир. ҷунайд, интернет нест. садоят намеояд, ягон чиз бигӯй охир. интернет гум шуд. ҷавобҳоро чӣ хел меёбем? чӣ хел гум шуда? ягон кор кунед охир. шарманда мешавем. кунем, мегабайтҳо тамом шуд. ту медонӣ, фикр кун. не навишта истудааст. ҷавобҳо омода? кани бачаҳо ҷавобҳоро нишон диҳед. ҷавоби дуруст Юлдурум Баязид. чӣ хеле ки мебинед ба ғайр аз синфи устод Аҳмад ҳамаи синфҳо ҷавоби дуруст доданд.
جونای تو به عقل هستی. رمسیس دو پادشاه عثمانیان است مگر؟ شرمنده. کدام پادشاه؟ به عقل این پادشاهی میست است. شو جناب اگر میدونستی خودت مینویستی. برو گپ میزنی. فرصت ندادی آخر. شرمنده شدیم. چیکار کردن آنها؟ علاقهشون کنده شد چی؟ جواب درست لیونارد دوینچ. باز هم بغیر از صنف استاد احمد همه جوابهای درست دادن. صنف استاد احمد باز جواب نادرست داد. به خدا ندونستن. مرحمت بینه. شرمنده میشویم دختر. هیچ نپرس. این خیل نمی شود. در نزد همه شرمنده می شویم. ای استاد احمد رفت. استاد شرمنده کردین گریخت. نیست اینترنت. خدا سوخته می. شما اینجا چی کار میکنید؟ استاد پیش از سوال آخر خالها را میبینید. صنفی 12 70 خال، 12 ب 70 خال، 12 ب 60 خال، 12 گ 12 د 50 خالی. کنی بینیم به سوال آخرین کی جواب میدهد. التماس استاد اجازه دهید. در مکتب همه به ما تنبل گفتن ما رو مسخره میکنن. مدیر باشد برای شرمنده کردن ما این آزمون رو تشریح کرد. به بیرون برایید. زود باشید. استاد لطفا. برایید گفتم. زود باشید. بیشترم برایید. جواب این سوال 10 خال است. از فن دین و اخلاق می باشد. آرتیخ اگون چیز بگو رو خیلی شرمنده می شویم. بچه ها نماز جنازه رو با چند نفر خونده ممکن است؟ شنیدی؟ تو رو انتظارم اگون چیز بگوی آخر؟ یا خدای رابطه این کنده شده باشد. چیکار کنیم ها؟ صنفم شرمنده می شود آنش آب برد. کی؟ این سوال را اگر داند هجری تنها هجری می داند. آرتیخ اگون چیز بگو رخی. اتو نمیدونیم اگر با چند نفر میخونم. 7 کس گویم چی؟ سبزتا نگو. چی خیل 7 کس؟ هجری؟ چی خیل هستی پسرم؟ خوب هستی؟ خوب شد که زنگ زدید استاد. یک سوال پرسم ممکن است استاد جان؟ ایست نپرس. حاضر من از تو میپرسم. در حال جواب ده. زود جواب ده. فهمیدی؟ بسیار تعجیلی است. یعنی هجری نماز جنازه رو کمی کم با چند نفر خواندن ممکن است؟ خیلی با چند نفر خواندن ممکن؟ از تو میپرسم نمیدونی مگر؟ زود جواب ده. زودتر باش. استاد میدونم اما شما حاضر پرسیدید یکی خطا کنم ایزا میکشم. هجری تو میدونستگیت رو بگو. من میسنجم پسرم. کنی زود بگو. استاد اگر خطا نکنم نماز جنازه رو با یک نفر هم خواندن ممکن است. همین خیلی. تمام. آفرین هجری درست گفتی پسرم. آفرین به تو. جواب میدیم. نویس جونای تیز کن. نماز جنازه را با یک نفر خواندن ممکن است. بله وقت به آخر رسیده ایستاده است. زود باشید بچه ها. زود باش جونای زود باش تیز کن. تمام جواب ها رو بینیم. استاد جناب مدیر. جناب مدیر رفیقان جوابی درست کمی کم با یک نفر است. یعنی صنف 12 به درست جواب داد. غالب آزمون صنف 12 بشد. ناممکن است. به خدای ناممکن است.
ба худо тоқатм тоқ шуд, ман рафтам. ҷаноби мудир, чӣ гап шуд? шуморо табрик мекунам. шогирдони фаъоламро интихоб кардаед. мегум ки хатавуса. устод аҳмад, офарин ба худо. чӣ қадар шогирдони хуб тарбия кардаи, дастатон дардро набинад ба худо. ҳамин хел ҷаноб, ҳамин хел. офарин устод. زورا جان چرا جواب نمیدهی؟ کی است؟ زیا. جواب ده، چرا جواب نمیدهی؟ دیروز باید به من تکلیف خانه دار شوی میکرد. نه. بعداً او تکلیف نکرد. من خیسته رفتم. چیکار کردی؟ چیکار کردی؟ دلم رو شکستین. چیکار میکردم؟ جواب نمیدهد. لعنتی بران، از پشتی تو شده به چه حال گرفتار شدیم. زهرا و تلفنم جواب نمیدهد. اوف. کنی درآید بچه ها، همه به درون درآیند. زود زود باشید. زنگ شد بچه ها، درون درآیید. هی تو اینجا چیکار داری ها؟ راهگر نرویم. با کجا میرویم؟ حالا آمادگی ندیدیم. آمادگی میبینیم رفتیم. بیگاه جا خدای اونال، من رفتن نمیتوانم. من باز 2 درس دیگر دارم. این من توی درس هایت اونال این خیل نگو. استاد دین هستم، خدا تو را میزند. زود باش رو. دیر نمان استاد. مایلش برادر جانم. چی خیل برادر بودم؟ وای همدردم. چی خیل همدرد؟ دیمونا رو بین. خیلی کمیسر اونال می شود. ایردو گم شو، از دست شما کمیسر هم نمانده است. شبکت در گور یک طرفی است. خدا بزنته. چی وای مداریه به عقل گذرونده است ارتیست. خانم الیس، ما چنین داروی داریم که انسان حافظه‌اش رو گم کند، لیکن این موقتی میباشد. بعد از چند لحظه باز حافظه‌اش در جایش میآید. خوب، این دارو تاثیرش چقدر دوام میکند؟ 10-15 دقیقه. این مهلت برای من کافی است. ماشاءالله ماشاءالله. امری معروف هجری را همه گوش کردن میخواسته است. گروه آماده ایستادن. ماشاءالله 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 ماشاءالله. آه اگر هجری را خانه‌دار کرده توانم. انشالله. رفتیم. дугона ҷон, магар ту намефаҳмӣ? ба ту мегӯям шарманда шудам. дар ҳама ҷо хабарҳо нашру пахш шуданд ки зебосанами туркияро рад кард. аммо ман медонам ӯро чӣ кор кунам. шарманда мекунам ӯро. ҳозир ба масҷидаш омадам. амри маъруф мекардааст. ҳозир ба ӯ нишон медиҳам. дар байни масҷид баромада мегӯям ки маро дар кафе ранҷон. хайр ҷонам, ман расидам. телефонро хомӯш мекунам. хайр, то боздид. ба номи худованди бахшандаи меҳрубон. муҳтарам ҷамоат, дар қуръони карим худованди мутаол мефармояд: хаста нашавед, андӯҳгин мабошед. агар имон дошта бошед, бешак шумо аз тарафи хубиҳо ҳастед. дар ин оят худованд ваъда додааст ки бешак мусалмонҳо ғолиб мешаванд. ана барои ин мисоли беҳтарин дар қиссаи муҷодалаи ҳазрати мусо алайҳиссалом ва фиръавн дида мешавад. дар замони фиръавнҳои мисрӣ писарҳои бани исроил ба ғуломӣ гирифта шуданд. ман ба ту нишон медиҳам, ҷаноби муаззин. ҳазрати мусо низ аз ғуломон ба ҳисоб мерафт. худованд ба ӯ мӯъҷизаҳои зиёде насиб намуд ва ӯро ба назди фиръавн фиристод.
ҳазрати мусо ба назди фиръавн омада роҳи дурустро ба ӯ нишон дод, амрҳои худоро ва бисёр мӯъҷизаҳои зиёд нишон дод. аммо дили сиёҳи фиръавни бадбахт имон наёвард, ба ҳазрати мусо бовар накард. ба ҳамин хотир худованд ба ҳазрати мусо амр кард ки қавмашро ҷамъ карда нисфи шаб аз миср баромада раванд. ҳазрати мусо қавмашро ҷамъ кард ва шабона барои аз миср ҳиҷрат кардан бо қавмаш ба роҳ баромаданд. дар барашон кӯдакони зиёд ва пиронсолҳо низ буданд. туро чунон шарманда кунам ки роҳи гурез бикӯбӣ. фиръавн шунид ки паёмбар бо қавмаш аз миср баромадан бисёр ғазаболуд шуд. дарҳол як қисмати лашкарашро гирифта аз паси ҳазрати мусо ва қавмаш равон шуд. лашкари фиръавн аз аспҳои аробадор, савораҳо ва аскарони зиёде иборат буд. дар биёбон ҳазрати мусоро бо суръати баланд таъқиб кард. Я худоё, ин фиръавнро бинанда ту худат кӣ ҳастӣ ки бар муқобили ҳазрати мусо мебароӣ? ай худо! ҳазрати мусо бо қавмаш дар торикии шаб дар биёбон равон буданд. ҳамроҳаш аробаҳо, борҳо, кӯдакону пиронсолҳо буданд. барои ҳамин оҳиста ҳаракат мекард. нисфи шаб торик буд. роҳи ҳазрати мусо ва қавмашро нури худовандӣ равшан мекард. аз гармии биёбон ва торикии шаб онҳоро муҳофизат мекард ва дилҳояшонро умедвор месохт. ҳазрати мусо бо қавмаш баъди чанде роҳро тай кардан ба лаби баҳр расиданд. дар он ҷо истода истироҳат карданд. дар ин лаҳза лашкари фиръавн ба онҳо наздик шуд. ҳазрати мусо ва қавмаш дар мобайни баҳр ва лашкари пурқудрати фиръавн монд. лашкари фиръавн барои дастгир кардани ҳазрати мусо ва қавмаш шодӣ мекарданд. аробаҳои ҷангӣ, аспҳо барои нест кардани ҳазрати мусо ва қавмаш ба тарафашон ҳуҷум карданд. қавми ҳазрати мусоро тарс фаро гирифт. гирья карда ба паёмбар мегуфтанд: эй мусо, магар инро ба мо ваъда дода будӣ? вале ҳазрати мусо ба худояш бовар дошт. ҳазрати мусо паёмбари худо мегуфт: натарсед, бешубҳа ки худо бо мост ва барои ман роҳ нишон медиҳад. дар ин асно лашкари фиръавн ба қавми ҳазрати мусо наздик шуда истода буд. ҳазрати мусо ва қавмаш ба ҳеҷ куҷо гурехта наметавонист, чунки ба соҳили баҳр наздик шуда буд. аз ин хотир худованди мутаол ба ҳазрати мусо амр кард ки асояшро ба баҳр гузорад. худо баҳрро амр кард ва баҳр ду тақсим шуд. дар он ҷо об аз ду тараф баланд шудан гирифт. дар байни баҳр як роҳ пайдо шуд. ҳама ҳайрон монда буд, ангушти ҳайрат мегазиданд. муҳтарам ҷамоат, фиръавн баҳреро ки ду қисм шуда буд бо чашмонаш дид. мӯъҷизаи равшани худовандро дид. ба ҷои имон овардан исьён карданро давом дод. ҳақиқатеро ки бо чашмонаш дид инкор кард. ба лашкараш фармон дод ки ҳазрати мусо ва қавмашро бикушанд. вақте ки фиръавн бо лашкараш ба тарафи ҳазрати мусо ва қавмаш ҳуҷум кард, ҳазрати мусо ҳамроҳи қавмаш ба он роҳе ки дар байни баҳр пайдо шуда буд якҷоя равон шуданд. обҳо аз тарафи чапу рост барои онҳо девор шуда буд. ҳазрати мусо ва қавмаш ҳатто як кафи пояшон тар нашуда буд. фиръавн ҳам бо лашкараш дар роҳе ки дар байни баҳр пайдо шуда буд равон буданд. ҳазрати мусо ва қавмаш аллакай ба хушкӣ баромада буданд. фиръавн ҳамроҳи лашкараш дар мобайни он баҳр бо суръати баланд ҳуҷум мекарданд. дар ҳамин лаҳза худованд баҳрро амр кард ки маҳкам шавад. обҳо дар ҳолати пурталотум ба болои фиръавн ва лашкараш мисли тӯфон борид. онҳоро гирифт, ба замин зад. барои одамҳое ки исьён мекунанд намунаи ибрат сохт. об ҳамаи савораҳо, аробаҳо, ҷанговарҳо, аспҳо фиръавнро бо кӯли лашкараш ба комаш фурӯ бурд. худо бандагони боимонашро наҷот дод, исьёнкоронро нобуд сохт. аз ин қисса ибрате бояд гирем ин аст ки худованди таоло бандагонеро ки ба ӯ имон доранд асло танҳо намегузорад ва ба онҳо ёрии худро мерасонад. бешубҳа ки худованд ғолиби якто ва соҳиби марҳамати зиёд аст. кофист ки дар роҳи худо бошем.
خدا همه ما را از زمره بندگان صالحش گرداند انشالله و دعاهایمان را قبول کند. آمین آمین یا رب العالمین. аз куҷо натавонистам амри маъруфи хуб кард. аз худо тарсидам, тӯҳмат карда натавонистам. аммо ман ба он нишон хоҳам дод. кор инҷо поён намеёбад. тамом, ман ҳозир меоям, боз суҳбат мекунем. зуҳро, чаро ин хел кардӣ? намедонӣ ӯ туро дӯст медорад? бале, ман ӯро шояд дӯст надорам, аммо мехоҳам ки шумо хушбахт шавед. амаки акрам ҳам иҷозат дода буд. ин рашк дар ту аз куҷо пайдо шуд? нафаҳмидам ман. аз пушти ишқат рав каме, раҳояш накун. ҳақ аст сисами. ман бози хонадор шуда фарзандони бисёр кунам, ҳамин хел не? 3-4 бача бикуна. зиёча ба зуҳрочаҳои медак. зуҳрои бечора, фикр кардӣ иҷозат медиҳам ки бо аҳмад хонадор шавӣ? алё, полис? як чизро хабар медиҳам. оҳ, кӯдакони хурдака ширин ширин гап мезанад. шуд тамом. ин хел бошад, ман рафам. албатта, рав, аз даст наде. ташаккур. намерзам. бай бай. yes, ба худо ҳал кардам. розӣ кардам ба худо. бисёр хурсанд ҳастам. зуҳро? зиёд, дар куҷо ҳастӣ? дар хона? ягон ҷо нарав, назат меоям. не зуҳро, ман як кори таъҷилӣ дорам. баромаданам лозим. бовар кун, аз ин дида кори таъҷилитаре нест. хонадор шуда дарҳол бояд бача кунем. чӣ? бача гуфтӣ? чиҳо мегӯӣ ту зуҳро? телефон мекунам, ҷавоб намедӣ. яке баромада занг зада, бача мегӯӣ. чизе мегӯӣ, худат мешунавӣ. бояд вохӯрам. монал мунтазир аст. зуҳро, ту аз куҷо пайдо шудӣ? бача гуфт? ӯ бача мегӯяд. бача? ё ин ки худоё, зуҳро барои бача кардан инҷо меояд? чӣ? ин чӣ гап аст? аблах куҷо шуд? чӣ мегӯӣ онал? дар куҷоӣ? сабр кун, меоям. як кори таъҷилӣ баромад. барои ҳамин мунтазир мешавӣ. лек ман меоям. чӣ хел кор аст? аз ин дида кори муҳиме нест. вай, масъалаи кӯдак, масъалаи бача каме ис онал. бисёр муҳим аст. каме ис. маро гӯш кун. то ман наоям ҳаракат накун. фаҳмо? чӣ хел кӯдак? маро масхара мекунӣ? вай, бале мегӯям. хайр, хомӯш кун. алё. алё. бин хомӯш кард бешараф. Hi, chef. Hey, Santa, please. Turkish tea. Turkish tea, you know? Really? Please. Please, man.
بهشت میبیارم. زهرا چی گپ است؟ از بابایم پنهان شده در حال کودک باید کنیم. چی؟ از راستی؟ خونادار شویم زیا. تمام زهرا، اما باید اجازت نمیدهد. چه خیل میشود این؟ عشقم دیگر بابایم صد راه عشقمون نمیشود، باور کن. صد راه نمیشود؟ نیگه این چه خیل؟ این کی باشد؟ لوین؟ خوش آمدید. شما را از صمیم دل به مناسبت قصد کشتن داشتنت به خانم ملیس دستگیر میکنم. چی پس لوین؟ لوین سرسته نگو. یک لحظه جناب پلیس. الو ما چیمشک در بروتات صدقه التماس زید نبرید. اگر نسبت قانون مخالفت کنید مجبور میشم که شما را هم دستگیر کنم. یا خدایا کمی ایست، چرا دستش را میبنده جناب پلیس؟ لوین تو مرا مسخره داری؟ دستانش را کشوید جناب پلیس. پیش درو. چی خیل پیش درو؟ چی کار میکنید شما؟ الو ای شدیجا چی نگاه داری؟ بیا تیز رویم. ایست جزدانم را گیرن. تمام شما جلی پوستک شد بگیرین خفه بگیرن. کمی ایستید از برای خدا. تو پیش من نپر. ای برادر چی تله میکنی؟ نمیبینی پیش آدم های یک سو ایستید. نکی زهرا تو یک طرف ایستا. چی تله داری؟ چی تله؟ یک سو ایستا. دیوانگی نکن. زهرا تو رو نجات میدیم، پروا نکن. نجات میدیم عشقم. لیلی و مجنون بس کرد. زهرا بشی با ماشین میروی. زود آهسته یگان کم داشته باشی به امنیت بیا. یک با یک کپ میزن. تو خاموش باش. زهرا تمام. در حال به امنیت رفتن لازم. احمدم اکنون ما رو هیچ کس جدا کرده نمیتواند. از این بعد من و تو چون دو کبوتری خوشبخت همیشه پیوست میمونیم.